السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں محمد عدنان تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ 302۔ تے سویر سویر the time ہے، سردی ہے تے فل کوہیڑ ہے تے چھٹیاں تھی ڳئن، گھر ہیں گھر۔ بس آکھے کیوں نہ کھیݙوں کھڑے میچ تے بلا چاتی ودیاں ہے۔ لاری صاحب ٻاہر بلا چا کے تے کھڑن چے تے ول کھیݙدے ہیں میچ، پہلے ہنیں کوں ملدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اے سئیں کوٹ نویں گھن آئن۔ کتنے کتنے دے گھن آوے؟ اے ݙوہیں بھرا کوٹ نویں گھن آئن۔ کتنے کتنے دے گھن آوے؟ ہاں؟ 1900 دے۔ تیکوں سردی لڳی، زیادہ لڳدی ہے کیا؟ ہاں۔ 1900 دے۔ نہ، تیکوں سردی زیادہ لڳدی ہے اور سر تے ٻدھی ودی ہے، او تاں پلا تاں خالی ودے۔ سردی میکوں زیادہ لڳدی ہے نا یار، کیا کروں؟ ہم تاں پتوکی۔ پتوکی یاد ہے، ہم تاں پتوکی، سردی میکوں زیادہ لڳدی ہے۔ سردی ہے ہاں، کافی سردی ہے۔ ایݙو اے وہاب صاحب کھڑے چا، بلا چاتی کھڑے تے کھیݙدے ہیں ہݨ میچ۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کیا کرن؟ سبسکرائب۔ سبسکرائب کر گھنو تے ویڈیو کوں لائک کر گھنو تے ولا شروع کرن دی آدھی مزیدار ویڈیو، آدھی ویڈیو بڑی مزیدار ہے تے کھیݙدے ہیں ہݨ میچ۔ کتھاں کھیݙوں؟ اندر؟ ہاں۔ اندر کھیݙو ہے تاں کوئی بال رل نہ ونڄے۔ اچھا، ویور کھیݙدے ہیں میچ تے موبائل کوں لا ݙیندے ہیں ٹائم پلیس تے۔ او یار، ساڑے ہو۔ کتھاں، اتھاں ہی کھیݙوں؟ ویور، حالی ہے دھند تے تھوڑی دیر بعد بݨیندے ہیں ویڈیو۔ حالی کیمرے دا رزلٹ ہی صاف نہیں آندا پیا، حالی کجھ دیر ایئیں کھیݙدے ہیں۔ تے ݙیکھو حالی دھند ہے، صاف نہیں نظردی تے کجھ دیر بعد ویڈیو بݨیندے ہیں۔ Bye bye. Welcome back viewer, اساں ݙیندے ودے ہیں زمین، میچ کھیݙدے ودے ہیں، چاچو ہوݨی ساݙے نال کنے اے ٻنا ݙیوا ڳئن، کیونکہ کل تے جو پاݨی لاتا ہاسے ول رڑھدا رہیے، تے والی تاں چاچو ہوݨی رہندے پن گندم تے آکھنے آ تے سدھا کر گھنوں، میں آکھاں کیوں نہ ویڈیو وی بݨا گھنوں تے اتھاں ڄل کے تے میں لا ݙیندا موبائل کوں ٹائم پلیس تے، تے موبائل لڳا کھڑا رہسی ٹائم پلیس تے، تے سانجھے تک کم تھی ویسے تے ولاگ ہی بݨ ویسے۔ ڄلدے پئے ہاں ہݨ تے موبائل کوں لیندے ہیں ٹائم پلیس تے۔ ہیں جگہ تے صحیح رہسے۔ اچھا، پچھے دی ہتھ لا ݙیندے ہیں موبائل کوں ٹائم پلیس تے۔ ٹھیک ہے، ٹائم تے لا ݙیندے ہیں۔ ٹھیک ہے، لا ݙیندے ہیں ٹائم پلیس تے، دھند دی وݙی ہے۔ ویور، ٻنا چاڑھ کیتے سے تے ساکوں سردی اچ گرمی لڳ ڳئی ہے۔ چاچو ہوݨی ہݨ سدھا کریندے ہوندے ہن تے میں ہݨ ڄلدا پیا گھر۔ اینکوں چا تے ڄلدے ہیں اتھاں تے باقی اے آپ دا کم کریسن ودے۔ ٹھیک ہے چاچو؟ ٹھیک ہے، ٹھیک ہے جی۔ ہاں، اساں ویندے پئے ہیں گھر، ہݨ ڄل کے تے میچ کھیݙدے ہیں۔ پہلے او تاں ساݙی شال رکھی ہے، او ڄل کے چیندے ہیں۔ میکوں سردی اچ وی گرمی لڳ ڳئی ہے، ݙیکھو پسینے پسینے تے ودے ہیں، دل کریندے کوٹ لاہ رکھاں۔ ہوا گھلی کھڑی ہے، حالانکہ ول وی میکوں گرمی لڳی کھڑی ہے۔ تساں ݙیہدے پئے ہو ہوپڑی مچی کھڑی ہے، فل دھند اڄݨ وی ہے پیا۔ سارا ٻنا چاڑھے سے ول ساکڑی لڳ ڳئی ہے۔ میں آکھیا کیوں نہ ڄل تے چاڑھوا گھنوں، کیونکہ ول تنگی ساکوں تھیندی ہے نا، ول جے پاݨی لیندوں ول لڑھدے۔ میں آکھیا کیوں نہ چاچو نال ڄل کے چڑھواؤں، ہݨ آپ دا کم کریسن ودے۔ نظردے تاں نہیں، دھند ہے۔ میں تے ڄلدا پیاں گھر، ڄل کے تے اپݨی پہلے شال چیندے ہیں۔ ویڈیو وی بݨیسوں ڄلدے اوکھے سوکھے۔ ݙیکھو اے شال رکھی ہے، اینکوں چیندے ہیں۔ اساں آپ دی شال چا گھدی ہے تے تلوں چاچے ہوݨی دی شال تے تلوں بج ہے گندم دا۔ گندم لیسن تے ول او بج رکھے، اساں ڄلدے پئے ہیں۔ ݙیکھو ٻنا ساݙا اے پسیا پئے شبنم دی وجہ کنوں، اینکوں سائیڈ تے کر سٹیندے ہیں متاں کہیں کوں لڳے۔ میں لت نال سائیڈ تے کر ݙتے۔ ہݨ ڄلدے پئے ہیں گھر۔ اتھاں ڄل کے تے پیر شیر دھویندے ہیں۔ پہلے اینکوں رکھیندے ہیں کہیں کوں نیو جگہ تے، تے اینکوں وی، کیونکہ ہݨ سردی ہے تے میرے کوں لڳ ڳئی گرمی۔ اے ݙیکھو شبنم دی وجہ کنوں سارے پُسیا پئے، سارا ٻنا پُسیا پئے۔ خیال کر تے ڄلساں متاں میں وی تلے ونڄ پواں تے موبائل ہی، میݙی خیر ہے موبائل تلے نہ ونڄے۔ ݙیکھو ہݨ میں سامان لݙیاں ودا، ایݙوں اے ساری اے کپ والی تھی ڳئی۔ کہی وی، اساں تاں کہی آہدوں، پتہ نہیں تساں کیا آہدے ہوسو۔ تے اینکوں اساں شال آہدوں۔ اے چا تے ڄلدے ہیں۔ ہݨ جگہ تے ڄل کے تے رکھیندے ہیں، ویڈیو وی اوکے شوکے بݨیندے ڄلدے ہیں۔ ݙیکھو چیک کرو، ماشاءاللہ ہوا فل تیز ہے، ݙیکھو ہوا، سردی دی ہوا، سارے چ درد پے ویندے تے بہرحال میرے کوں لڳی ودی ہے گرمی تے سارے تے جانی میرے کوں اوکڑی مچی ودی ہے، کیونکہ او جیڑھا کم ہوندے نا، کہی ہے نا، کہی تے کماوݨ کم بڑا اوکھا ہے۔ تے وݙے بندے تاں ول وی ہمت نال کر ویندن۔ میں تقریباً ݙٹھا ہوسے جیڑھا میں ٻنا ݙتم، ویڈیو بݨائی ہم، تہاݙے نال وی شیئر کیتے۔ میں تلے ݙیہدے تے کیمرے تے ہی تاں نہیں ݙیہدا، اڳوں ہے رستہ خراب۔ اے ݙیکھو انہاں دے کم چیک کرو، انہاں کوں سردی نہیں لڳدی۔ ہٹ! اے میکوں ݙیکھ تے بھڄدا پئے۔ سردی اچ انجوائے کریندی ٻیٹھی ہے۔ انجوائے کریندی نہیں، انجوائے کریندا ٻیٹھا ہے۔ ڄل کے تے ہݨ پہلے اینکوں رکھیندے ہیں گھر۔ کوئی ہیٹ چیک کرو جانی، تقریباً ٹائم تھیندا پئے 9 the time تھیندا پئے، 9، 9:30 دا۔ جانی کوئی ہیٹ کھڑی ہے جی۔ اصل اچ میری جیڑھے ہتھ اچ گھڑی ہے، او رات گھڑی والا او کیل نکل پئے تے او رکھی اندر اݙی ڄل کے تے اتھی ٹائم ݙیہدیاں۔ حالی میں لاتے مندا تے کیونکہ اڳے رہے میں ݙٹھا موبائل تے ہوں 8:30 the time, بجلی وی کائنی، موبائل وی لاوݨا، 51 تے بیٹری کھڑی ہے۔ بیٹری 1% گھٹ ہے۔ ڄلدے ہیں ہݨ نیو جگہ دے اتے، پہلے وار رکھیندے ہیں، ول ڄل کے تے پیر دھویندے ہیں، پیر سارے کپ والے تھی ڳئے۔ ویور اساں پہنچ ڳئے ہیں گھر، ڄل کے تے انہیں کوں رکھیندے ہیں اندر۔ اے ݙیکھو، اے وی تلے لڑکدا ودے، اینکوں رکھیندے ہیں اندر۔ تے ول ڄل کے تے اتھاں بور چلدا پئے، اتھاں پہلے ہتھ تے پیر دھویندے ہیں تے ول اݙے چاچو ہوݨی، بھائی ہوݨی کھڑے ہن، اتھاں ڄلدے ہیں تے ول کشا کھیݙدے ہیں میچ، کشا اتھاں اندر اندھارا ہے۔ اینکوں رکھ ݙتے سے تے اینکوں اتھاں رکھ ݙتے سے۔ ہݨ ڄلدے پئے ہیں، اتھاں بور چلدا پئے، اتھی تے اتھاں پہلے پیر دھویندے ہیں۔ ہݨ ولا ہک سکون تے اے جگہ تے مونڈھے تے رکھی ودا میں۔ ݙیکھو میرے ہتھ سارے مٹی والے نے، چیک کر سڳدے تساں، ہتھ سارے مٹی والے۔ ڄل کے تے پہلے ہتھ دھویندے ہیں۔ ہݨ ڄلدے ہیں اتھی بور تے، دروازہ وی بند کیتی ڄلدے ہیں۔ تے دروازے لاوݨ آوے نا ماموں ہوݨی اڄ، تے اڄ سردی ہے ول ہیں وجہ کنوں۔ تے اڄݨ انہاں دا کونڈے شونڈے دا سامان نٹ شٹ گھنے، او گھنݨ ویسن اڄ خان پور، او تے بھائیاں ہوݨی۔ تے اڄ مشکل تے سویرے آون۔ چلو دو خیر، دو خیر۔ یار، گپ پہ نا ویوہار ہی میں جا کے پیر سارے خراب تھئے۔ چل آ تے بال چا ݙیواں، ول آپاں میچ کھیݙوں۔ ہاں، ہاں۔ میں کوں ڄل کے تے بال چا ݙینا تے بال کھیݙدے ہیں میچ۔ ویور، ڄلدے پئے ہیں پراݨے گھر، نویں جتی پاتی ودی ہاسے، اینکوں رکھیندے ہیں، پراݨی جتی پیندے ہیں، متاں ٹٹے۔ اوئے، ٹھڈا پاݨی، اتنا ٹھڈا۔ ویور، نویں جتی رکھ ݙتی ہاسے تے پراݨی چا ڄلدوں۔ ویور، بال اساں چا گھدی ہاسے تے نویں جتی ولا آئے ہیں ڄل کے، تے ہݨ بلا چیندے ہیں۔ ایݙوں چاچو ہوندے کم ݙیکھو، اے پھل گنجرے پنجرے ودن۔ سردی کائنی لڳدی؟ ہاں، سردی کائنی لڳدی۔ ہتھ تاں گنجری کھڑی۔ ہتھ کائنی گنجرے، ہاں، صحیح ہے۔ اوکے ہے، ݙیکھاں، سردی دا موسم ہے۔ ہاں، ڈگی شگی کرائی کھڑوں۔ چاچو، ہتھ چیک کرو، سارے کالے کیتی کھڑن۔ بور جیڑھا چلدا پیا، جتھوں پیر دھوتے صحیح ہے، چاچو ہݨ چلی ودن۔ چلو، چلو، ماشاءاللہ۔ ونڄو۔ ہاں، ونڄو، ونڄو۔ پاݨی سنبھالو، پاݨی۔ ہاں، تساں پاݨی سنبھالو تے اساں ویڈیو سنبھالوں۔ کیوں نا؟ چاچو ہوݨی آکھن تساں پاݨی سنبھالو تے اساں سنبھلیندے ہیں ویڈیو۔ نا، او پاݨی سنبھلیسن، اساں سنبھلیسوں ویڈیو۔ چل یار، اتھاں اندر پھٹے نہیں پئے، اتھی بلا رکھے، اتھی چاتی آ۔ دروازے اندر ویسی نال تازہ رکھے۔ بلا چا کے تے ہݨ ڄلدے ہیں، ٹیم بݨیندے ہیں، ول کھیݙدے ہیں میچ۔ تے انجوائے کریندے ہیں، ول تھوڑی دیر بعد ملدے ہیں۔ ٹائم میں تہاکوں ݙس ݙیواں، 9 وڄ کے 59 منٹ تے ہݨ ڄلدے ہیں، میچ کھیݙدے ہیں۔ موبائل دی بیٹری وی لو تھی کھڑی ہے تے موبائل دی بیٹری چارج کر تے ول کجھ دیر بعد ملسوں۔ منٹ والی ویڈیو کوں کریندے ہیں stop. Welcome back viewer, time تھی ڳئے رات دا تے موبائل میرا لو تھی ڳیا تے ایں وار کنوں ویڈیو نہیں بݨائی۔ تے ݙیکھ گھنو چدھار رات ہی رات ہے۔ تے اتھی کریندا ویڈیو دا، امید ہے ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے، ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تے ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام علیکم۔